Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent cette modeste vidéo. جيت ندير لخوتي لا فيديو هذه اليوم خفيفة si ما طولوش عليكم. كما قلت لكم j'ai fait la série de vidéos هذيك اللي كانت qui traitait اللي كانت تهضر على السوجي تاع الغاز الصخري الغاز دو شيست. Donc j'ai tenté شخصيا à mon niveau, c'est-à-dire d'apporter des réponses, d'apporter ma vision personnelle du sujet hadaya et d'éclairer حبابنا وخاوتنا les abonnés والناس اللي يشوفوا الفيديو هذه يعني les gens de passage sur la question du gaz de schiste, les enjeux ou يعني وعلاه la situation urge هذه c'est-à-dire le passage à l'usage du gaz de schiste, c'est une situation, c'est pas une situation, c'est une décision, c'est ce qu'on appelle, ça fait partie des décisions stratégiques. C'est-à-dire stratégie, où un impact sur l'Algérie sur du court terme ou du long terme. C'est-à-dire c'est une décision collégiale. À travers les 4 vidéos de Jazou Hadouma, dans la dernière vidéo de synthèse, j'ai eu quelques messages des abonnés à force, ça fait pratiquement une année qu'on échange ensemble. J'ai senti que j'étais accablé, c'est-à-dire comme obligatoirement le gaz de schiste ou là الناس رايحين الباب الغاز الصخري هذا شايفينه comment vous le décrire, c'est-à-dire شايفينه يعني une diabolisation sans, à mon niveau, pour moi, يعني sans justificatif. C'est comme si que Redouane appelle exemple, comme l'Algérie va faire une décision politique, admettons, Zama Jazair elle va passer à la production d'électricité par le biais du nucléaire. نستعملوا الطاقه النوويه لانتاج الكهرباء. الناس ديريكت يروحوا لك les incidents اللي صراو ولا كيما يقول لكم يروح لك le côté dangereux, le côté يعني كيما يقول لكم médiatisé du sujet, c'est-à-dire الطاقه النوويه خطيره, le recyclage تاعها est dangereux, le traitement des déchets est très très dangereux. Il y a l'incident de Fukushima, il y a l'incident de la centrale de Tchernobyl par exemple, ou d'autres incidents, les salams, à travers l'histoire de l'humanité. C'est-à-dire, il y a directement le côté négatif de la chose. ما رانيش نقول لكم بلي الغاز الصخري ولا الطاقه النوويه ولا حوايج من هذا القبيل ما عندهمش un impact négatif ولا sont dénoués de côté négatif. C'est pas possible. يعني نكذب عليكم لو كان جبت لكم حاجه كيما هذه قلت لكم وزيد نعاود نقولها لكم نزيد نقولها لكم وصدقوني يعني كشخص يعني فينا la moitié de sa carrière un peu plus في le domaine énergétique ما كاش حتى activité humaine, c'est-à-dire même le truc le plus anodin, c'est-à-dire démarrer ton mobilité, تروح تمشي 10 km, تروح تقضي وتعاود تولي لدارك, دير في بالك باللي tu as usé de l'huile تاع ta voiture, c'est-à-dire هذا دير فيدونج هذاك الزيت faudra le retraiter وعنده un impact, راك تحترم واحد 4 ريتلات ولا 5 ريتلات تاع الزيت فاسدين tôt ou tard vont finir dans la nature. عندك les émissions de CO2, l'impact de la voiture, la fabrication de ta voiture, la voiture comme سيارة عندها 600 مرة le poids تاعها en CO2. En CO2, c'est-à-dire chaque composant fait ton mobilité, que ce soit tableau de bord ou les vitres ou la carrosserie ou la peinture, تحكم chaque élément عنده 600 مرة الوزن تاعو يعني comme en émission de CO2, c'est-à-dire que l'usine اللي خدمت لك هذوك les composants تاع طوموبيل تاعك واحد 3000 ولا 4000 ولا 5000 composants راهي elle a produit de l'effet de serre, elle a produit des déchets industriels, elle a produit يعني elle a eu un impact néfaste. Pourtant السيارة
c'est un outil في الوقت المعاصر اللي عايشين فيه انديسبونسابل للتنقل. هي الدابه تاع الوقت المعاصر اللي عايشين فيه درك. واحد الوقت كان الانسان يستعمل العواد الجمال واشياء من هذا القبيل. ماتنون سي لا فواتور ولا لا موتو ولا حوايج واحد اخرين. تو فواياج تروح دير ان فواياج تحكم الطياره هذيك باش تمشي بالكيروزين. الكيروزين عنده اون امباكت، عنده يعني اون امباكت جيغونتسك على ليفي دو سير، على ليفي دو سير. ستادير هذاك الكيروزين باش نتجوه جاز من مصفات، جاز من ابار بترول، بالك خرج من ابار بترول غاز بترول صخري وانت ما على بالكش. فيه دي زاديتيف الداخل اكستريمون دونجورو بور لا ناتور و اكستريمون بوليون. وين لو ريسيكلاج تاعهم لو تريتمون تاعهم بوز بروبليم خاوتي. لازم الانسان يخمم يعني دون لونسومبل. ما كاش اكتيفيتي هومان، نعاود نقولها لكم مليون مره سيلوفو، لازم تدخل لكم في راسكم مليح الداخل. ما كاش اكتيفيتي هومان، سيتادير كون جو دي اكتيفيتي هومان ولا برودوي دو كونسوماسيون تاع بشر تاع نتر هومان ما عندوش اون امباكت عندوش امباكت على لونفيرونمون. الحليب اللي تشربوه على بالكم اون اتود سيريوز قال لك لي فاش البقر حاشاكم يعني اللي ينتجوا لنا الحليب اللي نشربوه، داروا اون اتود سيريوز aux États-Unis il y a quelques décennies de ça. قال لك يعني فو لا كونسوماسيون اكرو تاع الحليب، قال لك لو نومبر دو فاش اللي كاين في امريكا ينتج بلوس ديفي دو سير كمصانع، كاع المصانع تاع الولايات المتحده. استغفر الله يا ربي، كاع السيارات تاع الولايات المتحده. Imaginez-vous le parc automobile des États-Unis avec des millions et des millions de véhicules. Des millions et des millions de véhicules en circulation. البقر هذوك غير بور الحليب تاع البشر تاع l'être humain font que يعني l'effet de serre est doublé, un peu plus que le double. Donc ما كاش activité humaine que ça soit النقل، que ça soit الماكله تاعك l'agroalimentaire، que ça soit كيما يقول لكم le produit le plus abondant. ناخذ ورقه، حكم ورقه A4. Tu prends un papier A4 حبابنا، حكم غير ورقه A4. J'ai eu l'occasion انايا شخصيا خدمت في الاندستري في la papeterie. Des papeteries, des groupes très très grands. C'était surtout dans le cadre de la maintenance. صدقوني لو كان تعرفوا لي زاديتيف اللي كاين داخل في الكارت وتعرفوا l'impact يعني énergétique ou l'impact en effet de serre تاع الكارت que tu utilises au quotidien, ça fait peur. والله ça fait peur. يعني تولي هذيك القيمه كي تخدم في هذاك الدومين وتشوف بعينك، تولي هذاك لو بابي تستعملو. افون انا باغ اكزومبل كنت نحكم ورقه A4 نكتب فيها دون اون فاس ومن بعد نرميها، وليت ماتنون نستعمل لي دو فاس. جيسي دوتيليزي لي دو فاس بور بروندر نوت ولا فير سيغتان شوز، ستادير دو ريكتو فيرسو ولا باسكو علاه خدمت في هذه المصانع الكبرى الضخمه. سي دي انستالاسيون مونسترويوز. لي بابيتري سي دي انستالاسيون مونسترويوز. الناس يعني ما على بالهمش بلي سي اون دي اندستري لي دوموندي دي ماشين مونسترويوز. عندك كيما يقول لكم لا كونسوماسيون تاع لو بوا ديريير، لا كونسوماسيون كيما يقول لكم داديتيف يعني بور فابريكي لا سيلولوز. كاين مواد كيميائيه جد خطيره كي انجكتي دودون. تاع ترمي كارت في الطبيعه راك درت اون امباكت. توت اكتيفيتي هومان سادير ليتر هومان باش يولي غدو ما يبولويش لازم ما يزيدش يشعل الضوء في دارو، ما يزيدش يشوف تلفزيون، ما يتكيف، ما يلبس حوايج اللي عندهم اون امباكت جاو من لاشين ولا من تايلاند والترونسبور الى دوري 15 جور ولا 20 جور تاع بابور بالدخان اللي طالع في السماء ولو فيول هذاك. سادير انا واش حبيت نفهمكم اون جينيرال، سادير جيسبر كو مون ميساج وصل. مانيش نبيع لكم غاز سخرين، نبيع لكم يعني ان سوجي ولا نبيع لكم هاد ليدي هادي باش ندخلها في راس بزاف الناس اللي ما تخدمش في الدومين اندستريال، ما تخدمش في الصناعه. قلت لكم chaque chose que tu utilises au quotidien عندها une répercussion على الطبيعه. صدق تهلك في الطبيعه au quotidien. نتايا بالك ناخذوا une personne simple في يعني اللي تعيش في الجزائر ولا انا الجزائري عايش في الجزائر ولا في الخارج ولا كيما تحبوا،
tous ces gestes par jour, le can يحسب يعني هذيك l'énergie en kilowatts où il la transforme en effet de serre ولا يحسب يعني l'impact énergétique تاعها ينخلع تدهش. C'est incroyable. واش البنادم يعني واش كيفاش comme on est en train de bousiller la planète en général ماشي غير بلادنا la planète en général. داكور خاوتي داكور خاوتي. دونك هذه النقطة لازم نتفاهموا عليها مليح. Activité humaine, c'est-à-dire l'homme moderne, واش راك تستعمل au quotidien ou les gestes تاعك au quotidien عندهم تردد على الطبيعة. هذه النقطة لازم نتفاهموا عليها très très bien. الغاز الصخري malheureusement les 4 فيديو اللي درتهم درت 4 فيديو ça m'a pris du temps. راني بالك في لي 4 فيديو هادو زوج سوايع تاع هضره حتى الريق تاع الانسان نشف. N'ont pas eu beaucoup d'écho. J'ai regardé à peu près le nombre de vues. Je me suis dit, ben là, que je vais réussir à interpeller du monde ou là, réussir à expliquer le sujet très délicat ou très important à nos compatriotes. Ça n'a pas eu d'écho. Quand il y a des vidéos, les 4 vidéos, la majorité m'a l'approche 1000 vues. 1000 vues, ce n'est rien par rapport aux activités de YouTube. Ce n'est rien du tout. Malheureusement, beaucoup de nos compatriotes sont plus intéressés par les vidéos de TikTok ou les vidéos de Tmskhir ou de Tmangel ou les vidéos qui entre guillemets qui n'apportent rien. C'est-à-dire, tu fais une vidéo, tu vas perdre du temps, tu vas perdre 20 دقيقة ولا نص ساعة ولا 40 minutes de ta vie وما تربح والو. بالك تضحك، بالك كيما يقولوا تفاجئ امها هكذا تضحك، بصح ما تتعلم حتى حاجة. احنا لو بوت تاعنا c'est-à-dire limiter nos gestes. هذا هو يعني l'être humain اللي عنده une vision constructive. Il limite ses mouvements, ses gestes يعني dans l'espace بصح ici en limitant d'absorber le plus de renseignements et de données. هذا غذاء النفس. كي يتعلم الانسان حاجه جديده غذاء النفس. وانا الاشياء اللي راني نسردهم لكم ما طاحوش عليا من السماء، ما رانيش راسول، راني باشا كيما نتوما تعلمتهم تعلمتهم اترافير يعني l'exercice de mes fonctions. D'accord خاوتي نسي نسرد ونتبادل مع خوتي. J'ai eu quand même quelques réactions مع beaucoup d'abonnés. وهذا le sujet هذا j'ai essayé de le dépassionner. Donc بزاف ناس كتبوا لي ils m'ont mis des notes en disant par rapport le gaz de schiste, vous êtes devenus tous des spécialistes, vous êtes devenus tous des experts. يعني انت راك تهضر واحد اخرين وناس واحد اخرين راهم يهضروا sur internet. Donc انا شخصيا j'ai pas à me justifier كما يقول لكم راني نسرد معلومات les abonnés. D'accord, les abonnés. J'ai pas à me justifier, c'est-à-dire au-delà لازم تحبس كما يقول لك اليوم هذا السوجي هذا لازم تحبس. والمعلومات اللي نعطيهم لكم tout est vérifiable، كل حاجه vérifiable. من بين les experts reconnus algériens يعني اللي يعني معترف بهم من دوليا كاين مراد Preur. Je vais essayer de vous mettre le lien d'une vidéo اللي دارها une chaîne algérienne الله اعلم où il a expliqué la problématique تاع الغاز de schiste. وكاين نقطه في الميليو de la vidéo très importante où هذا كان يعني كما يقول لكم il a pris des très hautes fonctions في son attraque depuis عشرات سنين قديم بزاف في الدومين. يعني راه في الدومين هذا من السبعينات، تقدر تقول من السبعينات طلع من الخدمه ديالو وطلع شاف كاع لي زيتاب ديفولوسيون تاع سون اتراك، يعرف كاع لي تكنيك اللي تستعملهم سون اتراك، يعرف لي بروبليماتيك تاع الصحراء تاعنا، يعرف لي كاباسيتي تاع لي جيزمون، يعرف لي كيما يقول لكم لي كونترانت تاع لي جيزمون الجيريان، لي يعرف اوسي البوتونسيال pétrolier gazier algérien، ويعرف اوسي لا استراتيجي تاع سون اتراك دون 10 ans 15 ans 20 ans. c'est-à-dire الانسان هذا اذا ما امنتونيش انا يا با بروبليم ماشي مشكل، هذه انتم راكم احرار. نسي ندير لكم لو ليان ولا ما قدرتش ندير لكم لو ليان. vous tapez Mourad Preur, d'accord, Mourad Preur, expert algérien في الهيدروكاربور. كاين une de ses dernières vidéos عندها une semaine à peu près وين هضر على الغاز الصخري. هضر على الغاز الصخري وانا j'ai eu un petit sourire à un moment donné parce que il a expliqué que
Le gisement de Hassermel, qui est un réservoir gazier gigantesque, a été très mal exploité au début. C'est-à-dire, Hassermel, on l'a, ça un véhicule. Si je vais toujours essayer de vous donner des exemples, un véhicule, un rodage. Un rodage, le constructeur, il jusqu'à 10 000 ou 15 000 rodages. Je vais te forcer sur le moteur. D'accord? Donc si tu respectes le palier, le véhicule qui va durer très longtemps. Hassermel, il explique que le a été très mal exploité. C'est-à-dire qu'il بدينا نستعملوه دخلنا عليه كما يقول لكم gauche droite. طاحوا عليه بداو يحفروا tous azimuts avec des parce qu'il était يعني عنده un débit gigantesque, donc ils ne se sont pas pris la tête. On ne va pas y aller avec des pincettes. Comme يقول لك دخلوا بالmatériel non adéquat. Ou ils n'ont pas calculé, ils n'ont pas fait trop de calculs, il y a les perspectives terreau. Donc si vous voulez, il a eu du rendement, jusqu'à à peu près, à la louche, jusqu'au début des années 2000. Début des années 2000, le gisement de Hassermel est en déclin. Il est en déclin. Voilà, il est en déclin. Comment que ça se fait? C'est-à-dire le réservoir il est plein, mais je suis plein. On peut à moitié plein. C'est pas normal, le débit les gisements sont de plus en plus compliqués, donc des problèmes géologiques, des problèmes de pression fait et toute gestion de pression et tout. Donc, Rahou explique à Morad Preur qu'Alexandre est en train d'essayer d'étudier des solutions différentes pour augmenter le rendement du puits. C'est-à-dire que si vous avez la fin des années 80. Donc imaginez-vous, un gisement aussi prometteur que Hassermel, c'est un très gros bassin, c'est une bulle de gaz énorme. Malheureusement, qui me dit les pailles au début, on l'a très mal exploité. On a très mal exploité, donc du gaz, ils sont en train de faire, c'est ce qu'on appelle de la recirculation. C'est-à-dire une grande partie du gaz, 15%, des fois jusqu'à 20%, fait depuis les troches, et sous pression. Ils augmentent la pression, mais chez ils essayent de plus de gaz. C'est-à-dire au lieu de 100%, il y a le puits, on a 20% le puits. D'accord? Donc recomprimer, le gaz il est recomprimé, réinjecté. Ça coûte de l'argent, un coût. La recirculation, elle est obligée dans chaque puits, quasiment des fois jusqu'à 20%, 20% اللهم تخرجهم وتبيعهم 20% راهي ملايير دولار. Donc il a expliqué la problématique ou expliqua qu'il y a une chose très intéressante يعني في l'interview تاع مراد Preur هذا قلت لكم كان في les hautes strates تاع سوناتراك 10 سنين مازال jusqu'à aujourd'hui il fait partie de la commission énergétique de Sonatrak, ou la stratégie. C'est-à-dire, Mazel, il doute, j'avais pas fait Sonatrak, c'est pas n'importe qui. Donc, ma touche, Bladi 2020, c'est pas grave, انا ما تامنونيش انا حياتي الكونتينيو. بصح يعني انا حنجيب لكم واحد اللي يخدم من الداخل، يخدم في Sonatrak واكسبير وعنده 40 سنه تاع خدمه للداخل. دونك اذا ما امنتوش مراد بروف، جو نو فوا با شكون واش نقدر نجيب لكم. ما شافش نقدر نجيب لكم. دونك واحد يدو جنه خضره من الجنه وما تامنوش. رانا ولينا حنا كيما بنو اسرائيل اللي صرا الميراكل قدامنا وما نامنوش. دونك نجي هذا مراد بروف هذا يعرف لي جيزمون الجيريان 100%. يعني رانا في لو توب دو توب تاع لا كونيسونس. الحاجه اللي تخرج من فم الانسان هذايا الي جوست. قال très important قال باللي من les années 80 on est en train de faire de la fracturation hydraulique في Hassermel. Il l'a dit. قالها بفمو. ماشي يعني انا يعني بلادي 2020 يقولها. Ça m'a conforté un petit peu dans ma démarche de faire ces vidéos parce qu'elle est belle et automatiquement, à un moment donné, la maturité, tu as le puits où là des fois une société elle met des milliards de dollars à investir dans un puits, après elle a certaines roches ou certaines contraintes, et Jules fait des phases
qui me raconte يعني pour pallier à une perte des fois تستعمل حوايج واحد اخرين انا باش نقول لكم شخصيا اللي خدمت في حسن مولا ما نعرفش ما نكذبش عليكم مي ولكن j'étais persuadé qu'à un moment donné ils ont injecté autre chose ولا داروا حوايج واحد اخرين باش pour maintenir avec le début de production. Moi la preuve في la vidéo قال les années 80 précisément 83 84 قالوا حنايا رانا نديروا في لا فراكتوراسيون هيدروليك في عسير مل قال لهم نكسروا لا روش قال لهم on l'appelle قال لهم il appelle bordure de trottoir tellement la roche هذيك elle était dure قال لهم نكسروا في لا روش في حسير مل بالماء injecté avec des solvants donc هذا يعني ماشي بلادي 2020 qui le dit مورا preuve والله je vais tout faire pour vous remettre le lien ترحم بابكم تبعوا كاع لا فيديو تاعو وتشوفوا يعني قالها بعض ما تلسان قال الى ريكوني قالوا في الثمانينات قالوا استعملنا لا فراكتوراسيون هيدروليك في حسير مل كاش و اون بلوس لو بير دو بير ولا ساك حسير مل tu es plein dans l'Albien tu es plein dans هذيك لا كيما يقول لكم لي دو ريزيرفوار l'Albien ou le septentrional راك فيه dedans où il a reconnu قال لهم كي نحفروا قال لهم on traverse les couches تاع هاد لي ريزيرفوار هادو ومن بعد قال كوم يعني الناس اللي تخدمت في الدومين تعرف قال لهم ابخي اون يوتيليز دي كوفراج اون بيتون منا قال لهم يعني ما ندخلوش اون كونتاكت مع لي ريزيرفوار دو بصح تحت لي ريزيرفوار دو كاين الغاز وكاين البترول قال لهم استعملنا لا فراكتوراسيون هيدروليك c'est fort possible que ça ait des incidents بصح في هذاك الوقت vu que le réservoir albien est sous-exploité, ben c'est passé inaperçu. Vu que les gens depuis que les États-Unis l'utilisent à foison, c'est possible que ça ait des incidents. Je pense que ma cache les cannes yarf غاز صخري ما غاز صخري غاز دو شيء ما الناس ما كانش تهضر على هادشي دي زاني 80 الناس كانت لها هي الحوايج واحد اخرين ما كانش كاين هادو لي زيكول ومنا وهاد السوجي ما فوزي با بوليميك دونك في الجزائر مراد بخو كونفيرمي باللي الجزائر استعملت تكسير الصخور ستادير لا فراكتوراسيون هيدروليك ديال لا روش في لي زاني 80 تبعوني خاوتي في الثمانينات كنتو بالك معظمكم ما زدتوش بالك ولا كنتو دراري صغار هذه حاجه قديمه ماشي حاجه جديده كوم جو فولي دي انايا هذا السوجي هذا مو تيان اكا باسكو واش قلت لكم يعني دون لو كادر وين ما نهضروش دوك على الشرعيه ما الشرعيه تاع تبول والحكومه هذه الشرعيه ولي جينيرو منها انا واش عطيت لكم عطيتكم اون فيزيون افيك دي دوني سين سيتادير دون لو كا وين ما عندناش خيار وانايا اللي عنده خيار ترحم بابكم puisque tu t'opposes à un sujet ou là tu donnes de la négation qu'est-ce que tu as des négations trop non gaz de schiste non ok donc كيما نقول لكم discussion de gens intelligents واش نقول لك انا لو كان راك اون فاس عليا نقول لك كيما نقول لك كيفاش ندير comment faire pour financer la transition énergétique comment faire pour financer le solaire l'éolien الفلاحه غونديش expliquer لي كيفاش نديروا هيا ما عندنا والو انا وانت عندنا ارض قاحطه هكذا لي كاس سون فيد نقول لك اكسبليكي لي عندنا سلعه نبيعوها هنايا تجي لا ما نبيعوهاش نغارديوها بور لي جينيراسيون فيوتور جو دي اوكي راني داكور معاك بصح دوك عطيني تجيب لي الدراهم باش ندير حاجه واحده اخرى باش ندخل دراهم افيك اوتر شوز هيا فاسي الراجل فيكم ولا المراه فيكم اللي عندها حل تعطيني الحل elle me donne la solution يقول لي كيفاش نجيبوا واحد 5 ولا 10 مليار دولار بور ديماري الفلاحه واحد 5 ولا 10 مليار دولار بور ديماري لا ترانزيسيون énergétique بسم الله Ah, vous allez me dire, je ne sais pas, on va passer on va travailler avec des partenaires étrangers. Le partenaire étranger, le talon d'Achille ou le mouchkil في الجزائر, المشكل premier, لازم تفهموها, ما تكتبوليش لي ميساج كابلو, انا ماني لا ديسيدور لا والو. انا نعطيكم معطيات A plus B. Le partenaire étranger. القاوري كيجي يجي بالفاليزا تاعو الديليغاسيون تاعو يجي يقول لك بلادك فيها دو بوتونسيال اللي حاب نانفيستي تقول له مرحبا بك روح البروميي تروك واش يقول لك واش يدوموندي لك باسكو حنا ما تنساوش تاريخيا الجزائر صارها كيما الفنزويلا عندنا واحد اون موفيز ايماج على الانترناسيونال عند لي غرو جروب هادوما
dans tous les domaines, tourisme, industrie, tout ce que vous voulez. On a l'image تاع بلاد اللي à un moment donné دارت التأمين, c'est-à-dire à la saisie des biens de sociétés étrangères وأممتهم. D'accord? Des biens de sociétés étrangères وأممتهم. Ou là à la saisie des biens les canaux algériens entre guillemets, ça exploité par une société étrangère وأممتهم. Là, comme les exemples. Renault Berlier, Sonatrach, à l'époque, كيفاش نقولها بوتاغاز واسمها يا ربي اللي كانت من قبل بوتاغاز اللي ولات سونالغاز من بعد ستادي اممنا حنا كانوا دي سوسيتي فرونسيز ولا دي سوسيتي بلج ولا في بلادنا صدمنا قال اليوم بومدين خدا لا ديسيزيون مع تاع الامن القومي في هذاك الوقت قال لك نامموا دوك نزيد لكم ان اوتر اكزومبل لو كلوب ميد تيبازا برومي كلوب ميد في العالم ندير فيه تيبازا جا شادلي امم دوك حنا عندنا ان هيستوريك وين ضرنا on s'est retourné contre des investisseurs étrangers. هذه تقعد في الذهن على بالكم هادو سي دي كا ديكول الناس تقعد في الذهن في الذهنيه ولي زانال تاع هاد لي غرو غروب مونديو هادو يقول لك الجزائر اتونسيون تروح تخدم غدوه تخدم معاهم بالك كلكو زاني يطلع لهم القرمود يدور عليك يقول لك نامن دوك ما يجيش باش يجي لو سول مويان واش يجي كاسكيزون اكزيجي لي غرو غروب انترناسيونال الجيري قال لك بيعوا لنا الفونسي ستادير دير لي عقد تاع بيع الفونسي ستادير كيفاش تبيع لي الفونسي sur 50 ans, 100 ans ou là indéfiniment en fonction de la somme que j'investis chez toi. D'accord? حنا الجزائر ترفض قطعا بيع الفونسي une société étrangère ou là un étranger. Donc l'étranger ما يجيش هذه هي ولا عندك حل واحد اخر كما كنا نديرو في المرحله البوتفليقيه يجيب مورسو يجيب شويه وانت تكمل تفينونسي له لو ريست باش ينفيستي يقول لك اللهم تزاقات ولا غدوه عندي نص c'est-à-dire l'étranger ما يجيش للجزائر يحط sur une somme de 5 milliards يحط 5 milliards توتال يقول لك يا خويا نحط 2.5 يعني pour limiter les dégâts en cas دور عليا ولا راني اسيوري بلي نريكوبيري ما سون شوفوا ليستوار تاع نجيب صواريس هذيك مع لا سوسيتي تيليكومونيكاسيون سي عندنا اون ايماج انا نقولها لكم ما تزعفوش انا بيناتنا عندنا اون ايماج تاع بلاد ولا حكومه ولا منظومه اللي الدور يعني نهار اللي صرا دو بيز بين الجزائر وهذاك الانفستيسور ولا مالونتوندو عندنا منظومه اللي كيفي كو كابابل الدور على هذا الانفستيسور ايترونجي دوك ما يجوش الانفستيسور ما يجيش ما تبيعلوش مورسو تراب d'accord ولا ما تغارونتيلوش يعني دو ميتر لا ميم سوم كو لوي ولا تعطيلو دي بري سادير يقول لك عطيني نجيب انا 2 مليار 5 دير لي ان بري تاع 2 مليار 5 نجي نخدم سينو ما يجوش دونك اسكو حنا عندنا هذوك لي 2 مليار 5 باش نعطوهم بري هاد لي سوسيتي هادو نو اسكو نقبلوا نبيعوا الفونسي نو دونك بور دوغي نوتر ايماج vis-à-vis des investisseurs نبيعوا التراب ونبيعوا الفونسي انا شخصيا نقول نو بصح يخصنا بور سيغتان سيكتور اللي رانا مسحقينهم اون دور دي سيكتور استراتيجيك كاين دي سيكتور اللي ما عندناش نعطيكم اكزومبل الفلاحه غروند ايشيل ولا لو توريزم on sait pas faire ما عندناش c'est-à-dire كما يقول لكم une industrie à proprement dit في هذا الدومين رانا مسحقين الاكسبرتيز وعلاه اكسبسيونيلمون بور سيغتان دومين كلي كيما الفلاحه ولا ما نبيعوش الفونسي دون دي زون ديفيني نديرو دي زون قال هاد المنطقه هذه حبيبنا كيما يقول لكم الشوماج داير الباطل يعني عندنا دي زون مورت حنا في الجزائر والناس تعاني لو سول مويان بالوشون لي غروند فيل باش يروحوا يعيشوا دونك هذوك لي زون ديفافوريزي ولي زون هذوك كيما يقول لكم سينيستري ناخذوا قرارات قال هنايا نبيعوا الفونسي نبيعوا ميم سي 100 معليش صافي او بو 100 هذاك الفونسي غادي يولي عندك هذاك الانفستيسور يجيب كاع دراهم هو ينفيستي هو يفورمي هو يدير كلش دير له اكت تاع 100 سنه 100 سنه سي انورم 100 سنه انورم صافي هو اوتوماتيكمون في البيزنس بلان تاعو ولا لا فيزيون سور دو مويان لون تيرم تاعو يلقى روحو رابح وانت راك رابح صافي او بو 100 رونوفلابل ولا ما ترونوفليلوش فيها ريسك اوسي ما نقولكمش ما فيهاش ريسك بصح دون سارتان سيكتور وين انت ماك خاسر والو باسكو تو سي با فير يا خويا اللهم كاين صار لها كيما انسان عنده
عنده ان باتي هكذا، عنده ان باتي اندستريال ولا عنده دار فيها 20 حانوت لتحت، ما يعرفش يدير والو، ما يعرف يدير بولونجي، ما يعرف يبيع، ما يعرف يهضر مع الناس، ما عنده حرفه، ما يسي غيان فيغ. طاح عليه هذاك لو بيان، واش يدير؟ يكريهم حوانت هذوك يكريهم خلاص، اللهم يدخلوا له دراهم. هذه هي، ولو الحوانت اللي يقعدوا فيك يدخلوا له دراهم ويقعد يتفرج. بالك avec le temps il va apprendre, il va se dire tiens c'est une bonne idée هاد الحاجه اللي نقدر نديرها، يخلص لو باي هذاك au bout de 5 ans ولا 10 ans ولا 20 ans يريكوبيريه ويخدم فيه هو. بالك داكور خوتي، سا جيسبر كو الميساج تاعي لحقكم. انا هذا جاني جيسي دو vous envoyer un message. الغاز دو شيست قلت لكم عنده امباكت مالغري كو اون ا ديكوفير كو في الحسيرمل استعملوه بوندو 10 سنين. دونك لا فراكتوراسيون لو بلو نورمال دو موند. Où je suppose surtout à Oliverton ou Anadarko, parce que les Américains sont à la pointe de la fracturation. وتكنولوجيا قديمة جدا، قديمة بالبزاف، قديمة ماشي حاجة جديدة. يعني le gaz de schiste fait partie des, c'est ce qu'on appelle les pétroles non conventionnels, les hydrocarbures non conventionnels. كاين من بينهم le gaz bitumineux، هذاك le gaz le pétrole bitumineux تاع الفنزويلا. الغاز يخرج حجر، يخرج sous forme de pierre sous terre. Donc les injecter de la vapeur à très haute pression باش liquéfier pour pouvoir le liquéfier, le remonter. Le gaz par exemple sablonneux تاع كندا يخرج بالرمل، الرمل فيهم قطران لداخل، دي كوتلات تاع قطران، يستعملوا دي سولفون دي برودوي باش يجبدوه. كاين ديفيرون تيب دو بترول نون كونفونسيونيل، من بينهم الغاز الصخري. effectivement فيهم ريسك، بصح انا جي بروبوزي لو بلان ا 5 ايتاب اللي قلنا بين وحده من هاد لي زيتاب تشعلوج نحبسوا كلش. صدق اذا كاين الماء ابروكسيميتي نحبسوا، اذا كاين الشعب اكوتي ما قبلش لي زوتوريتي لوكال والناس كي سوكيب لا فون لا فلوريتو كاين ريسك كبير نحبسوا. ايتود دو فيزابيليتي ما فيهاش، امباكت اندستريال ما فيهاش نحبسوا، ايتود فينونسيير ما فيهاش نحبسوا. صدق درت لكم دي لوفيي افيك دي فران، هذوك لي لوفيي عندهم ليكيفالون تاعهم اون فران دو لوت كوتي. سي كوم ان انغروناج، واحد من الانغروناج هذوك ما يمشيش نحبسوا كلش وخلاص ونون بارل بلو وندوزو حاجه واحده اخرى. داكور بصح بيسك عندنا هاد لا بوسيبيليتي، وعلاش اونتر غيمي جو ريبيت ما نسيوش نديرو دي باسان تيست اخوتي، تيست باسان تيست كونكليون ما كاش مشاكل غرو بوتونسييل بوركوا با افونسي. شفنا بلي ما فيهاش ولا الحال راهي سافا با نحبسو فرامل مارشارير وخلاص. وهذا ما كان. وتفكروا لو بارامتر بلي شاك اكتيفيتي اندستريال عندها امباكت، بالاخص الدومين تاع المحروقات والغاز دومين موسخ، يوسخ البيئه اوتوماتيكمون. ميم ان بي لو بلو كونفونسيونيل دو موند يوسخ البيئه وعنده امباكت. وكاين لا بروبليماتيك ما تنساوش تخوازيام تاع كاس كون بو فير لا يو نو تو سويت. واش نديرو باش ندخل دراهم؟ اعطيني حل. انا نقول لك راه ماشي خدام، اعطيني حل. انا حل ندير ديكا نحن نسرق، تقول لي لا السرقه ماشي مليحه ما تسرقش، نقول لك اعطيني حل، اعطيني بديل. وانتم هذا هو المشكل، حنا الجزائر هذا هو المشكل. نقولوا نو في با ما ديرش، ميم مع ولادنا نو سو كومبورتمون نقول نو تو في با نو ما ديرش، بصح يقول لك اعطيني بديل. واش ندير؟ اون باراليل جو سي با هذه مليحه، جو سي با هذه ولا دي تروك اوتوبيك وي وعلاه بوركوا با. بصح كيفاش ندير؟ تقول لي نطلع البلافون هذا شري لي سلوم، تقول لي واه بصح تو سي كو سي تو بار 10 كيلومتر تلقى، بصح كيفاش نروح دون 10 كيلومتر؟ وصلني تقول ما جو بو با. هذا هو جو بو il faut pas ou je ne peux pas. وي ديك لو مو je ne peux pas à côté. خمموا مليح تبون ولا ما تبونش، ولا نعاودوا نجيبوا بومدين ولا نجيبوا جو سي با كي بنبله ولا بوتفليقه ولا ما مش عارف، يعاود الحاجه تكون في لا ميم بروبليماتيك. ولا ميم انت الا كنت تكتب لي الميساج نحطك في البوست هذاك ورينا عرض كتافك كيفاش قاعد تفينونسي، كومون با تو فينونسي en sachant que tu ne vends pas de foncier, en sachant que عندك سمعه مقوده في العالم، سيتادير انت درت على شركات كبرى، درت على كلوب، درت على بيرلي، درت على توتال، درت على الفا ليبوك. يقول لك جير اتونسيون دوما غدوه تقوم الحاله ناسيوناليزاسيون، يسيزيو لك كاع الماتيريال يناسيوناليزيوه. وكاين ناس يجيزوا على لي انفستيسيون يفيان با بوركو يفيان شي نو فوازان يفيان دون دوت بيي، ما يجوش باسكو ما تبيعوش الارض وما نبيعوش حنا الارض. هذه جو سوي داكور، بصح دون سارتان دومين لازم نبيعو، يا تاكسبتيو تبيعو دو فونسي سور دو كونت كور تيرم لون تيرم ماشي ديفينيتيف نيونس،
ولا تزيدوا عليها تخرجوا من المال تاعكم باش ديروا 50-50 والدراهم خلاصوا، ولا نحبسوا كاع ونقعدوا نتشوفوا هكذا، ولا نزرموا على غاز الصخري. وين كابابل نولوا بالك نعاودوا ناخذوا نوتر بلاص دون لو 5 توب 5 مونديال دو برودكتور دو غاز. وما تنساوش كاين بلدان كاين دي لوبي في العالم، كاين دي لوبي في العالم من بينهم اللوبي الامريكي ما محابش الجزائر تصدم على الغاز الصخري، باسكو حاول يدير بريسيون في الديتروا دورموز باش يزير على لاشين والجابون لي بيي كي ديبون دو دروا دي ديتروا دورموز، وكان الجزائر غادي تولي تنتج افوازون. دونك كيما يقول لكم اون فا فوتر سيت اكيليبر اون اير. ما تنساوش كاين حوايج كي نو ديباس خاوتي. قلت لكم انا 2020 ياك دائما بلادي 2000 واش كنت نقول لك درت بلادي 2020 في لو تيتر. قلت لكم دائما كنت ولا شفاو لي زابوني سو رابيل تري بيان. جو فولي دي يا كيلكو موا دو سا. قلت لكم 2020 تو فا شونجي. واحد يجيو كوارث عظمى، كوارث رانا كو لو ديبي. هو بدا ديجا كورونا فيروس، المشاكل، صفقه القرن مع اسرائيل راهي متشربكه، واحد تشوفوا واحد الاشياء تنخلعوا. بزالي اتر ايتوني. Vous allez vous dire c'est pas possible, on s'attendait pas que الانسان يتلاحق لهاد المشاكل هادو. الله يجعل الخير برك. دوك لازم الانسان يولي لعقلو وكيما يقول لكم ينسى العاطفه، يلوبلي لي سونتيمون دون سارتان سوجي. وليكولوجي هاديه كي دون فان للجواع ينعلبوها، داكور. وكيما يقول لكم لاندسترياليزاسيون ا فوازون سون ريفليشير و سون استراتيجي ينعلبوها اوسي. C'est-à-dire لازم الانسان يكون براغماتيك. البراغماتيه يا حبابنا. جيسبر كو لا فيديو هذه عجبتكم خاوتي. جي بارطاجي ان بوست بارابور للشركه الجزائريه اليام كي a bercé notre enfance. Les chauffe-bains, les chauffe-eau à l'époque. On avait كيما يقول لكم de l'équipement. شكون الجيريان اللي ما شافش كيما يقول ما كسبش فريجيدير ولا ما كسبش اون غازينيير ولا دو ماتيريال ولا يعني اون شوديير ولا ما كسبش كيما يقول لكم un chauffage de la marque Enyem, fleurante à l'industrie nationale, ou une des rares sociétés, ou la seule société qui a un taux d'intégration minimum à 70%. C'est-à-dire que 70% من الماتيريال ولي كومبوزون اللي كاين في l'équipement تاعها راهي مهدده بالغرق باسكو لا سوسيتي بي او ا ديسيدي دو كوبي لين دو كريدي ما حبتش تزيد تسلفهم. ايفيكتيفمون يا دو رودريسمون لير فيها يعني فو لا ريفورمي لا سوسيتي هذه، بصح الغلق نهائيا انا شخصيا كيما يقول لكم سي اون دي سول سوسيتي اللي بقات. جيسبر ان شاء الله يعني كو لي زابوني بارطاج لو بوست هذاك اللي درتو، ولو بوست هذاك وين قلت فيه سيمبوليكمون توت الجيريان يشري un équipement ou la parfumine show, un équipement à la société Enyem, il y a le sèche-cheveux, un petit sèche-cheveux ou la hajar pour les aider, pour écouler la marchandise ou les stocks, ou leur donner des arguments pour demander des lignes de crédit. Ailleurs, j'espère que la BEA va changer comme la ligne de conduite vis-à-vis de l'Enyem, où les autorités diront le nécessaire. وجيسبر ماشي باش بور سوفي لا سوسيتي يعزلوا يعطيوها الامارات كيما مدوا السنتيه وكيما مدوا لي بور وكيما مدوا حوايج واحد اخرين. دونك لا سوسيتي لازم تقعد الجيري باسكو سي اون دي سول عندها 2000 عائله عايشه بها، وسي اون دي سول اللي عندها طو دانتيغراسيون تاع 70% اللي نسمعوا به. لو مينيموم عندهم 70% طو دانتيغراسيون. داكور خاوتي. دونك جيسبر كو لا فيديو عجبتكم. جو فو دي تري بيانتو. الله يحفظ بلادنا ويجيب الخير بلادنا والعالم الاسلامي اجمع. السلام عليكم.